افسوسناک واقعہ تھئے، دل دہلا دینے والا۔ ایں لڑکی نال ریپ تھیا گئے، ݙو بندے ہن جنہیں زیادتی کیتی ہے، ٹی ایچ کیو تونسہ ہسپتال انہاں کوں 1122 والے گھن آئن۔ اے خاندان انصاف دا مطالبہ کرندن۔ تھانہ صدر چوکی دے حدود ہے، مٹھی موہی، اے نوجوان دا گھر والا ہے، جڑا اے فون سݨدا بیٹھے، اے ایندا والد صاحب انصاف دا مطالبہ کرندن، ظالمیں کوں سزا ݙتی ونڄے تاکہ کوئی بھی ایجھا واقعہ نہ کر سکے۔ قانون حرکت وچ آوے، قانون بالکل ساکوں امید ہے انصاف کریسی، ایں خاندان کوں انصاف ملسی۔ ٹی ایچ کیو تونسہ ہسپتال کھڑے ہیں، اللہ پاک انہاں کوں سزا ݙیوے، قانون انہاں کوں دوستو سزا ݙیوے۔ اے خاندان انصاف دا منتظر ہے تے انصاف دا اے خاندان مطالبہ کریندے۔ تے ایں لڑکی کوں 7 مہینے دا حمل وی ہا۔ ظالمیں حمل علی کوں مقصد ڳالھ دے نہیں معاف کیتا۔ بربریت آ ڳئی ہے، بربریت دور آ ڳئے، انسانیت ختم تھی ڳئی، انسانیت ناں دی دوستو چیز نہیں رہ ڳئی۔